ما خلقنا انعاما، وتی پیدا کرتگیں حیواناتانا، و اناسی، انسانانا، کثیرا، کہ مزنیں تعدادی ای زمین سرا آبادا، درا آپ لوٹاں۔ اللہ فرمان کہ میں درینن آپ دیاں۔ زمین حکم دیاں، برودین، گنجے لولکاں سیر کا۔ آپ کہ کہتے ہیں، ہمیں آپا و ہمیں آپے پیدا بوتگیں جر و کریمکانی پل و بر و دانگ و کمی لولکانی ورد روزی و مستریں حیواناتانی کاچر۔ مما خلقنا انعاما و اناسیا کثیرا۔ یہ حیوانات کہ اللہ فرمانے کہ ما پیدا کرتگاں، اشانی آپ و رزق و روزی و انسانانی۔ مزنیں تعداد زمین سر آباد، مشرق تا مغرب، شمال تا جنوب، ہر کجا روے ترا انسان دست کپی۔ پہ رنگ و ڈنگ و شکلا افریقہ انسان و مشرق بعید انسان شکل تا باز فرق ہے۔ بلے دراہ تنگ باں، گژنگ باں، گل باں، غم کناں، وشی و ناوشی گنداں، آبادی و بربادی گنداں۔ درینانی رب یکیں اللہ ہیں، پہازوکش ہما ہیں۔ درینانی حکم داتا و پدا اسلام آورند و ہبر ہمشی کہ تمام آرا باید لا الہ الا اللہ محمد رسول اللہ سرا یقین و ایمان بہ بی۔ و پہ ای ایمان محنت و جہدا مشرقی مغربا بروت، مغربی مشرقا بروت، شمالی جنوبا بروت، جنوبی شمالا بروت۔ بسرے چہ وتی جاہ و ڈن و حقین درائے۔ اللہ رب العزت برکت گوں شما ہمراہ۔ بروت حبشہ، شاہ حبشہ اللہ وتی رسول غلام۔ بروت مدینہ طیبہ۔ شیردلیں اوس و خزرج شمارا وتی دلا دارند، وتی جند حالت اش بی کہ یؤثرون علی انفسهم ولو کان بهم خصاصة۔ ہمودا کہ وت تنگ و ترشپ انت، تکلیف انت، تن و گژن شکار انت۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام وتی دلا جاہ دیں، گوشی، منی برات، اے منی لوگ نیم تئی، اے منی زمین نیم تئی، اے منی تجارت و سوداگری نیم تئی، اے منی دو لوگی ہم، کجام کہ تو دوست دارے، من طلاق دیاں، برو گناہی سام کن۔ تنا اندازہ کہ یؤثرون علی انفسهم۔ و امت ہمیں کارا کن، رندا ہم کن، نو ہم کن۔ اے مجاہد، اے داعی فی سبیل اللہ، اے طالب علم۔ وقتی کہ مردم پہ وانگ و تعلیم یاد گرگ درہتاں مدینہ منورہ ء ہنونی دورا 180 ملک طالب علم وانگ ء۔ دارالعلوم دیوبند ء دنیا ء مردم کاینت، چہ عرب تا عجم کاینت۔ ہندوستانیانی کرا درس و تدریس۔ ہمے وتی جند ء ملک ء تہا مزن مزنیں مدارساں آ وقتی مئے وتی جندے ہمراہی ء دریں ملکانی، در ملکانی طالب ہمدا وانگا اتاں، چہ افریقی ہم بگرے، تا ایشیائی ہم بگرے، مزن مزن قدیں ماشاءاللہ سبز رنگاں افریقیان و انڈونیشیا، ملیشیا، ای ہورتکیں مردمانی یکیں کلاس ء نشت وانگا اتاں۔ اے حال۔ اللہ۔ ونسقيهم مما خلقنا أنعاما وأناسيا كثيرا ولقد صرفناه بينهم ليذكروا۔ اے آپر ما ایشانی درمیان اے پیم گردینتا، بری یک دمگی آپ یک گوری رو، دگہ یک طرفے آپ دگہ گوری رو، یک جاہے آپ ریچ دگہ طرفے رو۔ بلے گردگے تہا ایں، تر ورگے تہا ایں ہمے آپ۔ مچ و درہچے جاہیں، کشارے جاہیں، آبدار ہم ہستاں انچیں کہ پر رہگوزاں اللہ رب العزت یک خصوصی تحفہ ہم پہ حیوانات ہم ہمے پہ فرمان کہ اے دریں کار ما کرتن تاکہ اے پنت و نصیحت حاصل بکنن، بلے فأبى أكثر الناس إلا كفورا۔ انسانانی بدقسمتی کہ آیاں بغیر کفر دگہ ہر چیز انکار کرت۔ اے کل نظم و نظامے کہ اللہ رب العزت جوڑ کرتا تاکہ انسانانی چم و دل پچ ببن، بلے آیانی چم و دل مچاں، آ کورا۔ و اللہ ءِ اے گنج نعمتاں، اے قدراں، اے فضلاں، اے مہربانیاں زورنت و پد اللہ ءِ نافرمانی ءَ کارش کننت۔ فأبى أكثر الناس إلا كفورا۔ گڑا نوں کہ کفورا، گڑا کفور ہما کفر ءِ فیصلہ بی۔ ادے وقت کہ شت، گڑا اودے آؤکیں وقت کہ کیت، گڑا زاننت کہ من أضل سبيلا، کئے کہ گیشتر چہ راستیں راہ ءَ گار انت و چہ منزل ءَ دور انت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.